وري جملو چوان، ميدان ڪربلا کان بعد هڪڙو شهزادو نالو امام زين العابدين، جنهن وقت ۾ باقي زندگي مديني طيبه ۾ گذارڻ لڳو آ. اڄ به مديني وڃڻ وارا جڏهن مديني ويندا آهن، زيارتن ۾ ٻڌائيندا آهن ته هي گهرڙو امام زين العابدين جو آ. امام زين العابدين پنهنجي گهرڙي ۾ موجود آ. هيڏا شمر پليت کي، شمر پليت کي پويان منهنجا دوست عزيز قتل ڪرڻ وارا لڳا. ڊوڙندو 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 اڃ ۾ بيهوش ٿي ڪري گهرڙو ڏسي اچي در تي ڪريو، العطش العطش جا نعرا هڻڻ لڳو. پاڻي پياريو، پاڻي پياريو. اندران امام زين العابدين آيو. توجه ته ڪر، منهنجي مصطفيٰ جي ٻچڙن جو پيار ته ڏس. امام زين العابدين آيو، پاڻيء جو ٿانء ڀري آيو، اچي ان شمر پليت کي ڏنئي. ان هڪڙو پيتو، اکيون ڪونه کليون، وري دانهون ڪيائين. امام پاڪ ٻيو ڀري ڏنو، وري پيتئين، اکيون کليون. جيئن اکيون کليون، ڏٺئين ته امام زين العابدين بيٺو آ. ڪربلا جي ميدان ۾ جيڪي ڪجهه ان پليت ڪيو، ان جي هڪڙي جهلڪ ٻڌايان. جڏهن امام عالي مقام امام حسين عليه السلام جو سر مبارڪ، منهنجا دوست عزيز، سجدي جي حالت ۾ شمر پليت الڳ ڪيو، جنهن وقت ۾ اعلان ڪيو ويو ته امام عالي مقام جي سر مبارڪ کي مٿي کڻو، دنيا جي تاريخ گواهه، سڀئي يزيدي زور لائڻ لڳا، امام پاڪ جو سر زمين تان مٿي نه ڪري سگهيا. تمام يزيدي زور ڏيڻ لڳا، امام پاڪ جو سر زمين کان مٿي ڪري نه سگهيا. ايتري ۾ ابن سعد چيو، ڳالهه ٻڌو، هي رسول الله جو ٻچڙو آ، هي رسول الله جو ٻچڙو آ، ڪا نئين ترڪيب سوچو. شمر پليت چيو، هڪڙي ترڪيب آهي. اها ڪهڙي ترڪيب آ؟ شمر چيو، امام زين العابدين بيمار آ، ان جي هٿن ۾ ڏنڊا ٻيڙيون هڻو، ان جي هٿن ۾ هٿ ڪڙيون هڻو، ان جي پيرن ۾ ڏنڊا ٻيڙيون هڻو، ان بيمار کي ان حال ۾ امام حسين جي سامهون کڻي اچو. هيا ته يزيدي، هيا ته پليت، خبر هئي ته جسم مبارڪ جدا، سر مبارڪ جدا آهي، پر اها به خبر هئي ته سهڻو حسين سڀ ڪجهه ٻڌي رهيو آ. ان يزيدن پليتن، ان يزيدن پليتن امام زين العابدين کي آڻي ڪري شمر اعلان ڪيو ته امام پاڪ کي ڪوڙا هڻو. الله الله، اي مسلمان غور ڪر، شمر پليت اعلان ڪيو، زين العابدين بيمار کي سر حسين جي سامهون ڪوڙو هڻي ڪري اعلان ڪيو ويو، اي زين العابدين، چئو پنهنجي بابي کي ته ضد نه ڪري، پنهنجي پاڻ کي اسان جي حوالي ڪري. جسم الڳ لڳو پيو آ، غور ته ڪر، غور ته ڪر مسلمان، جسم الڳ لڳو پيو آ، سر مبارڪ الڳ پيو آ، يزيدن جي نٿي هلي، مجبور ٿي ڪري امام زين العابدين جي مٿان سخت تشدد ڪيو ٿو وڃي. امام زين العابدين پنهنجا نيڻ ان هٿ ڪڙن وارن اکڙين سان، هٿن سان هيئن ڪري نهاري چوي ٿو، بابا، او منهنجا جاني بابا، جيئن راهه خدا ۾ الله جي رضا خاطر هڪ هڪ ٻچڙو ڏئي چڪا آهيو، جيئن پنهنجي جان ڏئي چڪا آهيو. اي منهنجا جاني بابا، اڄ زمين کان مٿي اچڻ به الله جي رضا خاطر قبول ڪيو. امام زين العابدين ائين چئي بس ڪيو، منهنجي حسين جو سر زمين تان مٿي اچڻ پاڻ ئي شروع ٿي ويو.